السلام عليكم. اليوم راح نتعلموا مع بعضنا قهوة عربي، قهوة تونسية. أول حاجة نستعملوا نحطوا البن. أنا عملت بن بن يدر لذيك الباطة الدوري. نحط زوز مغارف، راح نعمل زوز فناجل، زوز مغارف بن وزوز مغارف سكر. ريحتها فاوحة بنينة. حطينا زوز مغارف، كل فنجان لازم له مغرف بن ومغرف سكر. حطينا زوز، يعني نحط زوز فناجل ماء، نكيلو به من الماء. هذا فنجان ونزيد فنجان. نحركوها مليح. كي نحطوها على النار ما نحركوهاش، نخلوها تطلع بالرغوه هذيك وجهها كما يقولوا، احنا حابينها بالوجه، ما نحركوهاش كي نحطوها على النار. déjà حركناها قبل ما نحطوها، كي نحركوها تروح الرغوه تاعها، احنا حابينها تبقى بالرغوه. قهوة هذه للي حاب يعمل كيف، ماهيش تا واحد مزروب ولا تا واحد حاب يشرب قهوة في غرضه ويقعد مع روحه. هاي قهوتنا حضرت، نصبوها في فنجان. هاي قهوتنا تاع اليوم، هاي قهوتنا. ان شاء الله تكون عجبتكم، ما تنسوش الاشتراك معنا.